السلام عليكم، ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. كما راكم تشوفوا راه وصلني لو كولي ووصل ديشيغي، جيسبر ما تجيش حاجه ناقصه فيه. فوالا كما راكم تشوفوا هاني رجعت لكم من نوفال فيديو. ما تنساوش ديروا ابوني اي اكتيفي لا نوتيفيكاسيون يعني باش يوصلكم لي نوفال فيديو تاعي. قبل كل شيء حبيت نشكركم بالبزاف على الدعم نتاعكم وعلى لي كومونتير اللي راكم تخلوا لي وعلى لي ميساج اللي راكم تبعثوا لي en privé sur messenger ou sur Instagram. Franchement ça me tient à cœur وان شاء الله يعجبكم هادو لي كوموند وهادو مشترياتي اللي راني نديرهم. ونبداو بسم الله. لو بروميير ارتيكل كيما راكم تشوفوا سي ان شال دو لا مارك توفا. كيما راكم رايحين تشوفوها دوكا في لامبالاج هاوينا. فوالا هذه لا مارك توفا ديجا جربتها في لي شال اون كريب، يعني خرجوا لي روعه وحبيت نجربهم في الفيسكوز. هذه لا ماتيير سي ماتيير فيسكوز يعني مي روعه. لا كولور اوبرجين يعني باذنجان جو با يعني. فوالا عجبتني بزاف هذه لا كولور وان شاء الله تعجبكم نتوما تاني. لا ماتيير الي جوست كانون. اون باس للدوزيام ارتيكل، وهذا لو دوزيام ارتيكل سا متوني فريمون ا كور. كل مره نجي نكوموندي نصيبه سولد اوت يعني خالص في لو سيت. كنت دايرته ان فافوري، نيزيتي با ميتر لي زارتيكل اللي يعجبكم في الفافوري، واول مره يعاودوا يرجعوهم على لو سيت تقدروا تكوموندوهم. تحياتي لاهل فلسطين والشعب الفلسطيني وان شاء الله ربي ينصرها. تحيه ليهم. حبيت نقول لكم بالمناسبه بلي الدراهم اللي راكم تشوفوا بهم هذا لو شال راه يروح ديريكتومون لاسوسياسيون دو فلسطين. فوالا سي ان جيست كو مودرنيزا في بور لو بيي دو châle. Et on passe troisième article. Yalla, هذا le troisième article c'est une tunique de la marque Noways. Noways اللي ما يعرفوهاش aussi c'est une très très belle marque يعني في le site Moderniza. جاي التيسيو تاعها يعني حرارة رقيقة، سي de la laine fine يعني ما يشخشينا في الصورة ما كانتش واضحة مي en vrai c'est une laine fine. جاية ستيل كاش كور كما راكم تشوفوا فيها مفتوحة على لي دو كوتي. فيها دو بوش سور لي دو كوتي اوسي سي سكو جي ايمي يعني في هذه لا تونيك. فيها لي مانش كما راكم تشوفوا فيهم ان الاستيك، ان كول سامبل ان كول رون يعني عادي. فريمون روعه هذه لا تونيك. اون فا ليسي اون فا فوار على فان فيديو كومون سا فا ايتر. نفوتوا لهذا لارتيكل. هذا سي ان انسامبل. هذا لانسامبل نسيت ما قلت لكمش بلي لا تونيك هذيك سي ان تاي ستاندار. Voilà, نفوتوا لهذا لانسامبل. هذا لانسامبل سي ان انسامبل بيج دو لا مارك رفقه. رفقه كما تعرفوني نحبها بزاف ويعني سي ان تري تري بيل مارك تبيع دي زارتيكل دو تري بون كاليتي. فوالا عندنا هذه فيها لي بوطون سور لي مانش يعني جايه تونيك طويله تقدروا تلبسوها على دو فوا يعني مع لو بانطالون تاعها كوم انسامبل. لا ماتيير تاعها لي فريمون ماتيير تاع صيف يعني قماش تاع صيف. القماش اللي خارج مؤخرا كما راكم تشوفوا فيها دو بوش، فيها دو زوفرتور. جيساي دو دوني ان ماكسيموم دو ديتاي يعني على الحوايج اللي نشريهم هكا باش تكون عندكم فكره. وتشوفوا هذا كما راكم تشوفوا لو بانطالون تاعو ما فيهش لي بوش، سي ان بانطالون سامبل افيك ان الاستيك تو سامبلومون. ديت فيها لا تاي 40 وجاني داك هو يعني جاني سوا لو بانطالون سوا لا لي جايه عريضه شويه مي سورتو لو بانطالون جا هذاك هو. فوالا نفوتوا لهذا لارتيكل. هذه سي ان شال دو لا مارك رابيا زد. الو هذا الشال حكايته حكايه نقول لكم البنات. فوالا هذا الشال عندي واحد العامين وانا ملي شريته وتالما لي عجبني تودر لي لو شال وما لقيتوش يعني نحب نلبسو مع لي توني سبور ما لقيتوش. alors je me suis dit allez je vais pas attendre et عاود كومونديتو. mais le problème la qualité ça n'a rien à voir avec les كان عندي من قبل. pourtant c'est la même marque, c'est la même référence, c'est la même couleur, juste la matière ça n'a rien à voir يعني je sais pas est-ce que c'est par rapport les promotions de Black Friday ça a été ça, ils ont baissé la qualité. الله أعلم mais franchement ça n'a rien à voir avec ce que j'avais pris. ديت نفسه في le noir كنت حاسبة c'est le même. alors j'ai aussi في noir une couleur c'est des couleurs basiques يعني اللي نحتاجهم دايما لي شال هادو. فوالا كيما راكم تشوفوا فيه جاي فريمون ترانسبارون يعني لا ماتيير تاعو لي ان بو بليزار. والحاجه اللي خلاتني ندير هذه سيت كوموند كي فريمون سبيسيال هما سي لي ساك. جي اوزي بور لا بروميير فوا جو كوموند لي ساك دو شي مودرنيزا. شفت بزاف يعني دي روتور على لي ساك تاعها كوم كوا سي très bonne qualité, ils sont vraiment très bonne matière. قلت يلا خليني انا نجربها بنفسي ونعطيكم رايي يعني الحقيقي. يعني هادو سي مي زاشا بيرسونيل، جو سوي با ان بارتنيريا افيك لو سيت. سي يعني كي نقول لكم بلي حاجه راهي مليحه سي مون روتور ا موا، واذا قلت ماهيش مليحه سي حاجه تخصني ليا انايا سي بارابور ا موا. فوالا كيما راكم تشوفوا هذا لو ساك سي ان ساك كي غري
يعني رمادي في لا فارمتور كما كتشوفوا لا مارك بيير كاردان. فيه نشان يعني لاشين تاعها جايه دوري كما راكم تشوفوا فيها يعني دو تري تري بون كاليتي الي فريمون سوليد يعني ماهوش كيما هذوك لي ساك اللي نشروهم دو شيئين لي بتي ديتاي. شوفوا لي بتيت يعني لي فينيسيون لي بتي ديتاي فرانشمون اون ديري ان ساك دو غراند مارك. جيتي شوكي. فوالا نفوتو لهذا لو دوزيام ساك. ان تو جي سي 4 ساك ومن بيناتهم هذا سي لو دوزيام. J'ai pris 4 couleurs différentes, c'est toujours la marque Pierre Cardin. كما راكم تشوفوا حتى l'emballage ils sont bien emballés, la qualité, les petits détails. راني نحط لكم دي فوتو يعني باش تشوفوا مليح les détails. La fermeture fait une fermeture dorée. Franchement, ils sont vraiment solides, ils sont vraiment de très très bonne qualité. J'ai rien à dire sur ces sacs, on dirait يعني des sacs de vraiment de grande marque. Subhanallah, كأنه la marque, ça peut correspondre à peu près la marque Guess, on va dire. Voilà, ils sont vraiment de très bonne qualité. كما راكم تشوفوا فيه une bandoulière يعني طويلة يعني مغلف فيه des poches à l'intérieur واحدة بلا fermeture et une petite poche يعني عريض واسع. لا taille تاعها لي raisonnable يعني لا هو كبير ولا هو صغير. شوفوا لي franchement j'ai trop aimé. Une photo هذا c'est un troisième sac aussi d'une couleur différente toujours كما راكم تشوفوا. l'emballage c'est toujours le même, ils sont toujours bien emballés يعني franchement والله فرحت يعني فرحت quand j'ai commandé ces sacs. je regrette pas du tout. كما راكم تشوفوا la couleur تاعها جايه سمون toujours de la marque Pierre Cardin. شوفوا toujours ces petits détails راكم تشوفوا فيها راه واضح على الصوره يعني لي بتي فينيسيون لي بتي ديتاي هذوك يعني فريمون روعه. حتى لا كولور تاعها هي جوست مانيفيك. في ان بتي كروشي يعني باش باسكو ما فيهش لا فيرموتور سي جوست بور اتاشي لو ساك كيما راكم تشوفوا فيها. رايحين نفتحوه لا باندوليير تاعو ابخي لا باندوليير تحبوها ما تحبوهاش هذا يرجع ليكم. فوالا فيه une poche كيما راكم تشوفوا في الوسط une poche sur le côté et une petite poche sur l'autre côté. فوالا كما راكم تشوفوا هادو لي ساك جوست جاو مانيفيك. ان شاء الله يعجبكم. نفوتوا لو dernier article dans cette commande وهو هذا سي الكاتريام ساك aussi toujours de la marque Pierre Cardin. كما راكم تشوفوا toujours bien emballé يعني déjà dans un emballage en plastique ولا بوشيت تاعه يعني باش ديروه وتحافظوا عليهم. شوفوا لي هذه الروعه يعني جوست مانيفيك. سو ساك فلو روج لا كولور تاعها كيما sur l'image يعني لا شين تاعه لا fermeture ils sont vraiment solides. franchement j'étais vraiment surpris. les petits détails les finitions il y a aucun défaut sur ces sacs. je vous les conseille يعني ننصحكم بهم. حتى les prix تاعهم ils sont vraiment raisonnables يعني كيما هذاك لو ساك سمون je l'ai acheté à peu près à 11 euros. 11 euros حوالي 150 في البلاد يعني 150 fois. je trouve le prix vraiment raisonnable. كما راكم تشوفوا فيهم جاو روعه هادو لي ساك. هادو لي 4 ساك اللي راكم شفتوهم. voilà le premier le deuxième le second le rouge le blanc يعني le rouge c'est Bordeaux par contre c'est pas un rouge ou le gris. vraiment mon coup de cœur ça a été le gris. il est juste magnifique ce sac. n'hésitez pas لا حبيتوا تشوفوهم وتهدوهم الام تاعكم ولا الاخت تاعكم. ça fait vraiment plaisir. ils sont vraiment de qualité. on va essayer les articles et on va voir à la fin de la vidéo inchallah. حبيت برك نبارطاجي معكم. hier j'ai reçu ma commande qu'elle a fait un retard de 3 semaines وكان لازمني نفتحها جوست باش نتاكد بلي يا با ديفو. من بيناتهم هذه لا تونيك كما راكم تشوفوا فيها ان الاستيك في المانش. سي une blouse tout simplement une blouse simple تقدروا تلبسوها في الصيف. de la marque رفقه. j'ai pris la taille 40. voilà نفوتوا لهذه لا فيست. وهذه لا فيست ça peut être une petite doudoune ou une veste يعني vraiment elle est doublée كما راكم تشوفوا في الصوره. فيها كاع القفال des grandes poches يعني elle est vraiment de très très bonne qualité. شوفوا la poignée. j'ai vu beaucoup de retours sur cette veste que comme quoi c'est une mauvaise qualité. non انا اللي جاتني franchement الرأي تاعي elle mérite par rapport à son prix. c'était la marque Tavin. j'ai pris la taille 38 parce que j'ai une oversize. ما نحبش حاجه تانية تكون trop large. je vous la conseille يعني لا لقيتوها sur le site n'hésitez pas d'aller la prendre. voilà نفوتوا لهذا l'article وهذا c'est une robe de la marque Alia. Alia aussi c'est une marque spéciale pour les grandes tailles les grandes tailles vraiment. dites la taille 44 جاي فيها كما راكم تشوفوا les volants. تشوفوا هذه la robe la matière تاعها جايه la matière on va dire crêpe comme les soies de Médine. les châles soies de Médine elle est vraiment fluide elle est légère. j'ai pris la couleur crème. les couleurs هذه خاطر ماهمش واضحين مليح في الصوره يعني في الفيديو. mais franchement ننصحكم بها elle est juste magnifique.
كيما راكم تشوفوا هذا سي ان بلازور سي موا كي جي اسامبلي دو بيس باش ندير ان انصامبل جي بري ان بلازور كيما جاي موتي بلانش نصو بيض ونصو بيج دو لا مارك ريفرا. جي بري لا تاي 40 aussi فيها القفالي كيما راكم تشوفوا لي بيان دوبلي على الانتيريور تاي بارفيتمون يعني دو لا تاي تاعكم. وديت ان بانطالون اوسي يعني حاولت باش ندير تنسيق يعني بور فير ان انصامبل وفرانشمون الحمد لله جاوني لا ميم كولور لا ميم ماتيير j'ai rien à dire le pantalon il est juste magnifique aussi dites la taille 40 aussi جاني شويه عريض mais vraiment il y a pas de problème جاي vraiment magnifique. رايحين تشوفوهم الكل هادو الحوايج رايحين تشوفوهم لابستهم الان في لا فان دو لا فيديو. نيزيتي با تخلوا لي دي كومونتير وتقولوا لي واش عجبكم ويلا. On a terminé la fin de cette vidéo. N'hésitez pas à me laisser un petit commentaire sur les articles que j'ai commandés. Et tahiyati likum à la prochaine vidéo, Inch'Allah. Salam.